السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کریندے ہاں تساں ٹھیک ہوسو۔ میں ہاں مہر ناصر تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے فخر ٹی وی۔ اڄ میں لاہور آیا ہاں، میں کوئی کم ہئی اوں حوالے نال، تے ول پہلے پہلے میں آ کے لتھاں داتا صاحب دی دربار تے نزدیک، میں کہ اتھاں زیارت کریندے ہیں تے اپݨے دوستیں کوں ویو ݙکھیندے ہیں تہاکوں۔ اتھاں زیارت کیتی ہے تے آؤ تہاکوں وی زیارت کریندے ہیں۔ میں کہ کیوں نہ اپݨے دوستیں کوں وی داتا صاحب دی دربار دی زیارت کراؤں۔ تو اے میݙے پچھوں جتنی دیر پئے، اے ماشاءاللہ مسجد دا صحن ہی وے۔ اے سامݨے مسجد ہے ماشاءاللہ۔ اگر کافی دوست تھی ڳئے ہوسن، ݙیکھ وی ڳئے ہوسن۔ میں فرسٹ ٹائم آندا پیاں اتھاں، ول میں آکھیا کیوں نہ ولاگ بݨاؤں اڄ تے دوستاں کوں ݙکھاؤں۔ آؤ ول تہاکوں ویو کرویندے ہیں۔ ماشاءاللہ ٹوٹل ماربل لڳا پیا، میں تاں فرسٹ ٹائم اتھاں آیاں تے ماشاءاللہ ٻہوں پیاری جگہ ہے۔ موسم وی ماشاءاللہ ٻہوں وی آئی پی موسم بݨ ڳئے۔ تے اے مسجد ہے سائیں، اے نال کوئی فین وغیرہ لڳے کھڑن ہوا ݙیوݨ واسطے، نمازیں واسطے۔ تے اے بیک سائیڈ تے پئے پچھوں صحن ہے پیا۔ اے پچھوں دربار ݙیہدے پئے، اے داتا صاحب دی دربار ہے، ایندا ہی تہاکوں اندر ونڄ کے ویو کرویندے ہیں۔ آؤ ول ڄلدے ہیں، تہاکوں اندر ݙکھیندے ہیں۔ جی دوستو، میں ہݨ دربار دے نزدیک آ ڳیاں۔ ماشاءاللہ سویرے 7:30، 8 the time تھیندا پئے تے ٻہوں ہی پرسکون جگہ ہے۔ فرسٹ ٹائم میں آیاں۔ الحمدللہ ماشاءاللہ ٻہوں پرسکون جگہ ہے۔ اتھاں آن کے میݙے دل کوں ٻہوں سکون ملے۔ آ کے میں زیارت کیتی ہے فرسٹ ٹائم۔ پہلے اڄ میں اپݨا کم کریندے وی، میں جیڑھے کم واسطے آیاں، میݙا دفتر 9 وڄے کھلݨے۔ تے کیوں نہ ہووے، میں آکھیا میں پہلے اتھیں داتا صاحب دے سٹاپ تے لتھاں، میں آکھیا اتھیں لہہ کے دربار دی زیارت کریساں، اوندے بعد ہی اپݨے کم کوں ویساں۔ دوستو، اے میݙے پچھوں ݙیہدے پئے، اے فین لڳے کھڑن، اے نمازیاں واسطے، جیڑھے نمازی یا زیارت واسطے اتھاں آندن، انہاں کوں ماشاءاللہ ہوا، ٻہوں ہی پروٹوکول دے نال سسٹم ہے اتھاں۔ تلے ݙیہدے پئے دوستو، ماربل لڳی پئی ہے۔ ماشاءاللہ دل کوں سکون تھی ڳئے اتھاں آوݨ نال۔ تے میکوں تاں ٻہوں چنڳا لڳے ماشاءاللہ، فرسٹ ٹائم میں آیاں اور دربار دی زیارت وی کیتی۔ الحمدللہ اندروں ماشاءاللہ دربار دے اندروں تہاکوں ݙکھیندے ہیں، اندروں ڄل کے وی ݙکھیندے ہیں۔ آؤ ڄلدے ہیں اندروں۔ کافی رش ہے پیا، صبح صبح the time ہے، ٻہوں کافی عوام ہے۔ میں صبح 5:30، 6 وڄے آن لتھاں اتھاں، نماز رستے چ پڑھی ہے اساں۔ تلاوت کیتی ہے اتھاں آ کے، ماشاءاللہ عوام تلاوت کریندی پئی ہے۔ میݙے دے پہلے عوام تلاوت کریندی بیٹھی ہے۔ تے تہاکوں ویو ݙکھیندے اندروں دا۔ جی دوستو، تہاکوں اندر the view ݙکھا ݙتے میں۔ ماشاءاللہ زیارت وی کیتی ہے تے عوام دا کافی جمع غفیر ہے پیا۔ اے نال ٻئی دربار ہے۔ حجرہ ارباب خواجہ معین الدین چشتی اجمیری شریف رحمۃ اللہ علیہ۔ جی دوستو، تہاکوں ٻئے پاسے صحن ݙکھیندا پیاں میں۔ ہݨ تہاکوں ٻئے پاسے والا صحن ݙکھینداں، ماشاءاللہ۔ دوستو، اے میݙے پچھلے پاسے ݙیہدے پئے فین ہن پئے۔ میکوں اتھاں آوݨ نال زیارت وی کیتی، ماشاءاللہ اے فین میکوں ٻہوں چنڳے لڳن۔ اور جیڑھے پاسوں ہی ݙیکھسو، اُݙاہوں فین ہی فین لڳے کھڑن۔ تاں نمازی حضرات واسطے یا زیارت واسطے آندن، کوئی مسئلہ پیش نہ آوے، کوئی گرمی وغیرہ۔ موسم وی ماشاءاللہ کافی اچھا ہے، وی آئی پی موسم۔ تے آؤ ول تہاکوں اڳوں ویو کرویندے ہیں۔ اے دربار دا ݙوجھا رخ ہی وے۔ ماشاءاللہ کافی وسیع صحن ہے پیا تے لیڈیز واسطے علیحدہ انتظام ہے۔ کافی عوام ہے اتھاں۔ کافی رش لڳا پئے۔ تے جدوں ݙیکھسو دور دور تک تہاکوں عوام وی نظر آسی۔ ماشاءاللہ ٻہوں پیارا سسٹم ہے انہاں دا۔ تے دوستو، جیڑھی چیز ٻئی میکوں نظر آئی ہے، ماشاءاللہ اتھاں ٻہوں پکھی کبوتر ٻہوں زیادہ ہن۔ عوام آندی ہے اتھاں، شاید چھوڑ ویندی ہے، اپݨے زیارتاں کریندن، منیندن منتاں، تے ول آ کے چھوڑ ویندن۔ میݙے پچھلے پاسوں ݙیہدے پئے ہوسو، کبوتر ہی کبوتر نظردے پن تہاکوں۔ دربار دے اتے ٻیٹھن تھئے۔ تے دوستو، اے تلے کوئی پکھیاں واسطے بݨایا ڳیا ہے سسٹم، میرا خیال ہے۔ پکھیاں واسطے۔ کبوتراں کوں ٻاہوݨ۔ جی دوستو، تے ماشاءاللہ موسم ٻہوں پیارا ہے، رم جھم تھوڑی تھوڑی شروع تھی ڳئی ہے، اتوں بدل ݙیہدے پئے ہوسو تساں۔ اے صحن ہے پیا، ماشاءاللہ ٻہوں پیارا صحن ہے۔ کݙہیں تساں آؤ اتھاں ݙیکھو، اتھوں دا سین ݙیکھو، ماشاءاللہ ٻہوں پیاری جگہ ہے، دل کوں سکون آ ویندے۔ اللہ پاک دے پاک ولی ہن پئے اتھاں، حضرت داتا ہجویری رحمۃ اللہ علیہ۔ تے تساں آن کے اتھاں زیارت کریسو، ݙیکھسو، ٻہوں ہی ٻہوں پیاری جگہ ہے، ٻہوں پیاری جگہ ہے۔ ماشاءاللہ میکوں تاں سکون آ ڳئے۔ میں آکھیا کیوں نہ ہووے دوستیں اپݨے کوں ݙکھاواں۔ اور ٻئی ڳالھ تہاکوں کرݨی ہامی کہ 20، 25 ݙینہہ تھی ڳئن ساݙے چینل کوں بݨے ہیں۔ اساں ہک چینل سٹارٹ کیتا ہئی اڄ توں تقریباً 20 ݙینہہ پہلے۔ چار ممبراں دی ٹیم ہے ساݙی، چینل تے ورک کریندی پئی ہے۔ باقی ترائے اپݨا اپݨا ورک کریندے رہ ڳئن۔ میݙی طبیعت خراب ہے، جیندی وجہ کولوں میں کوئی ولاگ نہیں بݨا سڳیا۔ میں فرسٹ ٹائم ولاگ بݨیندا پیاں۔ طبیعت خراب رہ ڳئی ہے، وت کل میکوں اچانک اتھاں کم ہئی، لاہور آوݨا پئے ڳئے۔ تے کل میں اتھوں نکلیا ہمی راتیں 10 وڄے کوں، تاں سویرے میں اتھاں 5 وڄے پہنچاں لاہور۔ تے پہلے میں آکھیا داتا صاحب دی زیارت کریساں، اوندے بعد میݙا دفتر کھل ویسی 8 وڄے کوں، جتھاں میں ونڄݨے ہمی۔ تے اے پچھلے پاسوں ݙیہدے پئے، ٻہوں ہی ماشاءاللہ ٻہوں کھلی جگہ ہے، ٻہوں وسیع جگہ ہے۔ نمازی نماز پڑھن، اتھاں ونڄ ٻاہون۔ دوستو، سب توں وݙی ڳالھ اے ہے کہ لنگر دا اتھاں وسیع انتظام ہوندے۔ میں ادوں ݙیکھ آیاں، ناشتہ چلدا پیا ہئی۔ میں تاں کیتے وی پہلے، میں ٻاہر کیتی ودا ہمی، میں کوئی نہیں کیتا، لیکن ناشتہ چلدا پیا ہئی۔ ماشاءاللہ، ٻہوں ہی صحیح طریقے نال ہر بندہ گھندا پیا ہئی لائن لڳ کے۔ تے اے پچھلے پاسوں ݙیہدے پئے ہوسو، اور ماشاءاللہ تلے خوبصورت ماربل لڳا پئے۔ جدوں ہی ݙیکھسو، دیواریں دے اتے ماربل لڳا کھڑے، ٹوٹل ماربل ہے۔ اے پچھلے پاسوں ݙیہدے پئے۔ جدوں ہی ݙیکھسو عوام نظردی ہے، عوام ٻیٹھی ہے تھئی۔ ٻہوں ٻہوں عوام ہے، حالانکہ صبح صبح the time ہے۔ تے ہک دوست ہے میݙا، او وی، اوندے کول ویساں، ملساں اوکوں۔ تے اوندے نال میݙی ڳالھ تھئی ہے۔ انہیں آکھیا جمعے آلی ݙینہوار اتھاں اتنا رش ہوندے، اتنا رش ہوندے کہ لت رکھݨ دی جاہ کائنی ہوندی، کیونکہ کافی دور دور توں عوام آندی ہے، اتھاں جمعہ پڑھدی ہے، اپݨا زیارت وی کریندن۔ تے اے نال میݙے پچھلے پاسے ݙیہدے پئے، اے کوئی فوارے نما لڳے کھڑن۔ تے اتھاں شاید کوئی پاݨی نکلدے، کوئی چلیندن جیلے ٹوٹیاں وغیرہ لڳیاں ہوئن، اتوں لائٹنگ the system لڳا کھڑے۔ تے اے پچھوں پٹی لڳی کھڑی ہے، تہاکوں نہ پویندی پئی ہوسی۔ تاں افتتاح ایندا کیتا ہے جناب محمد نواز شریف، وزیر اعظم اسلامی جمہوریہ پاکستان۔ اے شیشے آلی پلیٹ لڳی کھڑی ہے۔ ایندے اتے لکھیا کھڑے۔ تاں میں ݙٹھے وی، میں آکھیا چلو دوستاں کوں اے وی ݙساں چا۔ بارش دوستو شروع تھی ڳئی ہے تے موسم ماشاءاللہ ٻہوں پیارا ہے۔ اللہ دی ذات دا لکھ شکر ہے۔ لیکن جس ٹائم میں لتھاں اتھاں صبح صبح، اوں ویلے کجھ حبس ہئی اتھاں۔ ہݨ ماشاءاللہ موسم صحیح تھی ڳئے۔ ہݨ بالکل اے میݙے کپڑے ݙیہدے پئے، اے پسدے ویندن۔ ہݨ اللہ دی رحمت جیڑھی ہے شروع تھی ڳئی ہے۔ دوستو، اے پچھوں اچی جاہ کوئی بݨائی ڳئی ہے، اے سامݨے۔ اتھاں وی مسافر جیڑھے ہن، ستے پئن، کوئی ٻیٹھے تھیا، کوئی کیویں ہے۔ اے سامݨے وضو کرݨ والی جاہ ہے، پچھلے پاسے نظردی پئی ہوسی تہاکوں۔ دوستو، اتھاں جتیاں رکھݨ دا وی ہک سسٹم ہے، جتیاں رکھدن آ کے، اتھاں تساں رکھسو، ٹوکن ملسی تہاکوں۔ او ٹوکن ݙین، ولا ٹوکن ݙیسو۔ سب توں وݙی ڳالھ اے ہے کہ ایندا جتیاں رکھݨ دی کوئی ہدیہ، کوئی فیس، کوئی کشے کائنی۔ فی سبیل اللہ رکھدن۔ ماشاءاللہ ٻہوں عملہ اتھاں کھڑے تھیا، جیڑھا جتیاں رکھدن، گھندن، ولا رکھدن، ول واپسی تہاکوں ٹوکن ݙیسن۔ ہک او ٹوکن جیڑھا ہوسی تساں اپݨے کول سنبھال کے رکھسو، واپسی چا آسو۔ تاں دوستو، اے ہݨ میں تلے لہندا پیاں، جتھاں جتی رکھی ہم، اپݨی جتی چاہنا۔ جی دوستو، اے ݙیہدے پئے وے، اے پچھوں سارے جتیاں دا ٹوکن ہے۔ اے بھائی کھڑن تھئے، اے جتیاں گھندے ہی ہن، رکھدن، تہاکوں ٹوکن ݙیسن، ٹوکن دے بعد ولا تساں اپݨی جتی چا۔ کوئی پیسے، کوئی کشا نہیں گھندے۔ اے سامݨے ݙیہدے پئے وے، اے سارے جتیاں رکھدن۔ تے اے ٹوکن ہی ویسن۔ اے ٹوکن میکوں ݙتا ڳیا ہئی، میں اپݨی جتی رکھی ہئی، ہݨ او ٹوکن دے مطابق ولا جتی چیسوں۔ اے ٹوکن تہاݙے کولوں گم تھی ونڄے تاں جتی کائنی۔ تاں میں ہݨ اتھائیں اپݨے ولاگ دا اینڈ کرینداں۔ تہاکوں داتا صاحب دی زیارت کرا گھدی ہے۔ تے جتی چاوݨ میں اتوں ٹائم we نزدیک تھی آئے۔ دفتر میرا کھل ڳیا ہوسی۔ میں اتھاں ونڄ کے حاضری ݙیوݨی ہے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی تہاکوں آوݨ والی ویڈیو ملدی رہ ونڄے۔ تے اڄ دا ولاگ اتھائیں ختم کریندے ہیں۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو۔ تب تک کے لیے اللہ حافظ۔